اجرتون مقبول. آقا جان درسته او؟ Neysan orada? Yusuf killədi acı. Cebdə zərfələri gətir. Yusuf killədi böyle. Şevlə səndən mən ləzzət gətirdi. Elə onların əlində qalır elə. Böyle işlerdi var oralardan. Ne benden gazı? Tam gel işte. Tam işte. Veriyorum şunu katarına. Ben ne yiyeceğim? Adası vereceğim. Fakat doğru o yıkıldı. Hadi asıl. Ha? Hamur. Fakat muğlakı Hacı beni zədəsi. Çanta adası götürsün. یه دونه اینجا در گردن من ورد. Hacı verir. Ona. اینا. Kapsül. Aha ince. Bia Said. Ya. Beri sürümün payı. Onun payı ver. Abi niye bu asfalta ne düşüyor? Beza. Beriz maşallah beza. Beza beriz bana. Yeki diye. Ne bak? Ek küçülük. Bas ver. Hacı Beza. Vur. Bas. Nerede bak? آبکش داره فعلا اونجا. Nerede bak? Nerede? Bıraksan hacı. Tabii. Bas. Bebe. Ver koncuk. Yalış. Yedini gel. Taze şize. Ara oluyor. Yer var. Meskun. Nerede? Öyle benim yola. Hocam. بده من. همین به ترتیب چیزی برم. آخریه برو بیا. آخری اون ته بغل بده من. یا آخری نبود ها. نمیدونم. Sabahda bu, sabahda ıslak suyu. آره بریم حاجی بریم. کپگیر بره رو به هم بده. عباس باختم افتاد. بذار دیگه هم بذار. نه با دست رو. دیدی هم دست میزشو بتکن.
boşuna kar. Ben de bir tane kasayı 5 defa siliyorlar da. Hadi yarım edelim. Ne? از همون ته شروع جا روغن بیار یا روغن اینجا سا بیار. اینم برید. چند تا نه قدم با داره؟ boşuna kafes. قدیمی دو یه تا بسکه یا یه دونه. Acı bedi. چیزی. داغ نیست. روان میشه دیگه روغنی میشه. روون میشه. برو. Hadi bedi. خیلی خوب. باید چالاش کنیم بزنیم. آجی این چند ساعت بعد آماده است؟ الان که مثلا روشن درشو کردیم بذارین 2 ها. ساعته دم. 2 ساعت؟ 2 ساعت. بسه؟ حالا این اولیش امضا می‌کنیم که این اولین باره. نمیشه زیاد بچلونیش. آره دوتاییش. البته نمیخواد اما ولش. ولش. نه نه سوال. نه باید کمش. نه الان افتاد. الان باز کرده افتاد. چرا؟ Buna ben ne rogun? Benim bir yemeğim yukarı. Hacı acı جا داداش جا. باز نداره های عوضش کنیم های باز نداره عوضش کنیم بالا صدا کن. روشنه دیگه. آره خب اینم روشنه. Oğlum müşterileri kartları bedem beş kalver şey. حريق أجلكم مقبول بغلمونی Abi ne var? Kılıç koyun ya. Gezer abi. Abi esas. من این میشه تو نمیذاره بسید کجا آقای؟ بریزین که با ملاقه بودو اه
چطوری؟ برسونی داره میمیره. اما بریم حالا. حاج آقا اصول کن. یه دقیقه بلند خوش آمدید. خدمت شما. خدمت شما. حاجی بندازینه. بندازینه. آقا الان گفته اونم بیاره. دو تا پاتی داری؟ ببر. فقط کوچیک سری بیار. بندازم. نه. آخر خودت سورا بود. نه در باز کن. اصلی بزن. یه دونه اون کفی بزرگا به هم بده. بزن قاطی کن. آره. آقا سوال روی کنم. بنچه کنم باشه یا علی. یه دونه بده من بگیر. تاکسی کو؟ آره. ببین. خب بزن بیا. بلیس یه طرف بیا بالا. این کوچیکه رو بده برای غذا با اون بزرگی بزن. این خوبه بابا این خوبه اون دستش آهنیه بابا. خب آقا ظرف به این بده. بیا ببین. سلام تو زیارت قبل نمی‌بینی چیه؟ یه آب بیار. شما اینجا اینا رو ببر. خاتم انبیا محمد مصطفی صلوات. سلام. لگن اصلا رسم و رسومات باز کنم بذار اینجا خودم من برمی‌دارم. آره واقعا همین اینجا. بذار باز من یه 10 تا 20 تا بذار اینجا من خودم برمی‌دارم. بذار فقط سری برو. آره بذار تو غذا من خودم. منو ببین. جان برای آب دست بکنم برش اصلا تو نگه من نظرم برس اون بار میشه یکی اون بار بگیزه تو ملاقه رفت بیا تو همون بیا. من بدونم ببین بش بهتی جان کوی شوفتا مساویه باش بکش آقا آب آوردی؟
حالا حله اون بر بده اون بر آها درست سینی بیارم اینو نگیر